بیاو مرید دیوانگیں بیاہ کے دیوانے کنو مولانگو مستانگیں توہانی عشقا زرے من پا وطن دیوانگو توہانی اشتوشتے میر جا کرے ماڑیا مہانی ملکا ندو جوری بدن دیر مانگے مہانی ملکا ندو جوری بدن جل گیا نندو کے شرف مندی مارو چونکہ جر گئے ادھا بارے میں اسی تجویزہ میں دیں اور ٹائموں باز کم نہیں مرچی وادر نام تیوگے دنیا ہے بلے ماں دوش کی صرف شپا وشاں عوامی نمائندہ بھی ہمدہ بیتگا دوشی شپے 10 بجا چے لائٹ بورتن تا وادر گوندما پیسکتا ایک گرما اے اولی توفائیں کہ وادر ایک گرما دوزخ جوڑ کو تواب دیا آپ امیروں نے کہ کربلا من گوشاں 5 تاریخ یہ وزیر اعظم آئے گے یہ نمائندہ بھی نشت کا آپا ببرا یم باہر پریچا تو ببرا کیا بچارے انسان ایک بارے کے قابل ہے ضرورت ہے یہ حیوانہ نہیں ماں آیا انسان نہیں ماں حیوانی اور 2 میں چور شدہ گوتا اس کا میں شرینک کنا ارے مردک تو انگا بلوچا نظانے شرینک کنا بہیا تو چے شرینک کنے سرزمین منی وطن منی تو منہ شرینک کنے تو بلوچا نظانے من تراشا بلوچ کار دپے ہما گزی کار دل بندہ کیا ہور گوارید آپ ملیت ہار ملیت پدا ہمیں گزے کار اگا پروشا پدا تیچنت اوچتی بلوچ ہماری تاریخ تو کا اور بلوچا تو چیوشے معاشانہ کے سٹیٹ پر فورس پر بیم چہی کنا اور یک تجویزیں مدینا تجویز سے احتجاج آگو اور ادا قانونی پیٹیشنی بھی داخل بکنا ہائی کورٹا پچھا منہ یاد ہے یک زمانی گیا ہم کوئی کہا نشتے تھے میڈل لنگڑی مردوی ہمورا آرات کے فوربس کمپنی امریکہ نا لیسن دات گئے جرنل ریٹائرڈ اختر کس سے کوششہ چاہیے دائک بھی تھے مرچی بھی ہمیں ڈولے مردوں ہمیں کارا کر گیا ہمیں کے مارا تر سے نگیا پیٹیشن داخل کورٹ ہائی کورٹ کا میں حق کا فیصلہ دات جنرل اختر بہتے امریکن زا آؤٹ بھی منوشا عدالتہ بھی برہتا تاکہ ملک کے قانون بھی آزمائن تا کیا انسان ایک قدرت ادا روزگار تاو برتا انچو مگو آپ مسئلہ ہے بچار اچھا شنزانی جے میں اٹکنے کے واجہ مخلوق کا درست زمین برتنا زنتی پیٹے کستے ہیں یا تی ماتے جیسے ڈا بولی اے بلوچانی زمین نہیں تو کہتی جیز گونے تی زالے جیز بانی کسی جیز ہے یا گون نہیں دریا تو تباکو تھا اے دریا اے زر تو مارا بیندے اے باتیں لب گندے مکی میں دراتے اسے دل بندہ اسے سائے گا ہما شہید بھی کرنا ہے لگوا دے رہے ہیں بلوچستان حقوق کا پجوت کو دے تو چاہے مجھے ماتی وطنہ وطی کسی زمینہ وطی حقوقہ پیک چمسو یہ بدے اور مانگو شکلوں کا ماں صرف بانگوی کروس مبین یہ دے کروس بانگ دا میرے نماز نہ کہاں ماں گپ کنے والے عمل نہ کنے چو مبی گپا گور عمل میں کرے بانگوی کروس مبین بلکہ کستے بلوچ تاریخ زندگ میں کریں اس دیر کسی پتے میراث نہیں کوہنگے کوئی کرات ماں کو سگارنگے ابتگان یہ 1000 سال بلوچے گا مندگی حیران اسے آپ پریچی بلوچہ اشتر روگن بیچی نہیں کہ دامن چائنے اچھی گواتا زورتا ہے رات کا کہ موسم خراب بیتا کلام طرح بوتو شینا بجا ایمان شینا ہمارا ڈولے مائر موسمیاتا ریڈ انڈیا نے سردار مو امریکن ریڈ انڈیا نہیں بیتا کہ مرچی آؤدا نیا ادھر دوست بیتا گا یورپین کیا ہودا شوتا گا چونکہ میں سر ابھی دوست مرچی قابضا آؤدا ریڈ انڈیا نے سردار مو بڑا ریڈ انڈیا نے کسے ہی چوک لوٹائیں تا امریکہ وہاں گیا دیو شہران لوٹائیں تھے اسی تو میں سردار بے بڑا ہمیں کہ ریڈ انڈیا نشتری تا امریکہ واصلی مردم آبشتا آیا گو اشیا میں آزمائنی سرداری قابل نہیں
उसकी वजह ईरान की सर्दी चू भी कि हम दार मुझ भी करें रेडी दिन को बिल्कुल हम सरदार चो करो दार मुझ भी करें सरदार बिजा ये मर्दम मायर मौसमियत चूंकि चाहे कि पाकिस्तान मायर मौसमियत हमारे गोश्तदार गए अगर वक्त की अमूदा चत का गोश्तदार गए तो पदा आया रीडुआ दात मौसमियत के साथ ईरान की सख्त सर्दी भी पदाय शोती राजा उसके दार गिश्तर मुझ पे करें पदाय कुरुची उसके सख्त बास तोंदे सर्दी कहे पदाय शोती मखलूका को दार अंगा गिश्तर पे करे बड़ा इशिया पदा वक्त कौन को हमारे मुस्लिम तो शोमा चो जाने कैसे सर्दी आएगी उसी वजह मादिता रेडेंडियन कैसे दार जमा कर गए बच्चा जमीन में वारिसा सनफ सोयला इस जमीन में मिजाजा बलूच से तो नजानिए तो इस जरा तबाह करेंगे वायर में सरात थे दुनिया पाबंदी है तो दुनिया तो चतुर्षी हजास्ता दे वक्त मावशे सिंधे टालर उसी सिंध जाने पाकिस्तान नहीं वाजा तई पाकिस्तान मुबारकबाद सिंध पाकिस्तान माना वो पर सिंधिया को मारे करने मामे वार नहीं टकरा पे इससे साथ के सजिते हुए दुनिया पाबंदी और मगेश्तर वाद नजीरम और बना उम्मीद है कि वजीर आजम के हमें शरबता वारे न थी बच्चे के व्यवहार थी कि आप तुम वारे मेहनत वार